الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين. مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايتي واجب الاحترام مشائخ عظام وعلماء ڪرام ۽ برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، قرآن پاڪ مان هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ. جنهن جي باري ۾ توهان جي خدمت گرامي ۾ چند گذارشون عرض ڪرڻ جو ارادو آ. دعا فرمايو رب ڪريم جل جلاله ومن والو شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي طفيل مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان اسان سڀني کي الله تبارڪ و تعالي حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. منهنجا سهڻا، الله پاڪ جل جلاله ومن والو هن آيت ڪريمه ۾ تمام هڪ اهم ڳالهه ڏانهن حڪم ۽ ارشاد فرمايو آ. جيڪڏهن اسان مسلمان خصوصاً هن آيت ڪريمه واري مضمون تي غور ڪيون ته اسان جي لاء دنيا آخرت ٻنهي جي ڀلائي الله پاڪ جل جلاله ومن والو بيان فرمائي ڇڏي آ، جنهن تي عمل ڪرڻ سان توهان جي اسان جي هيء دنيا به سڌري ويندي ته آخرت به سڌري ويندي. اسان کي رب العالمين ڏس به ڏنو آ ته مون کي عرض ڪندا ڪيو ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. اي مولا اسان کي هن دنيا ۾ به چڱائي نصيب فرما ته آخرت ۾ به چڱائي نصيب فرما. ته اها دنيا جي چڱائي ڪيئن حاصل ٿيندي، آخرت جي چڱائي ڪهڙي نموني سان حاصل ٿيندي، اها اسان کي الله تعاليٰ جل جلاله ومن والو ٻڌائي ڇڏي آ. قرآن پاڪ واضح فرمائي ڇڏيو آ. انهي تي عمل ڪنداسون انشاء الله العزيز هيء دنيا به اسان جي لاء موچاري ٿي ويندي ته آخرت به موچاري ٿي ويندي. سڀ کان اول. تلاوت ڪيل آيت ڪريمه جو ترجمو اوهان جي آڏو پيش ڪيو ويندو. ان کان بعد ۾ ان سان متعلق ڳالهه پيش ڪرڻ جي انشاء الله ڪوشش ڪندس. الله پاڪ شل توهان اسان جي هن بابرڪت جڳهه تي حاضري منظور ۽ مقبول فرمائي. دعا گهرو خدا ڪري پاڻ هتان خالي نه وڃون، ڪجهه نه ڪجهه حاصل ڪري پاڻ جهوليون پنهنجون رحمت سان ڀري پوء واپس هليا وڃون. هڪڙو دفعو محبت سان بلند آواز سان منهنجي حبيب ڪريم جي مٿان درود شريف پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه محبت سان سڀئي بلند آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله امن والو ارشاد فرمايو، من يطع الله والرسول فاولئڪ مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئڪ رفيقا. الله تعالي ارشاد فرمايو. من يطع الله والرسول جيڪو به شخص تابعداري ڪري الله جي ۽ الله جي پياري رسول جي سڀئي چئو صلّي الله عليه وسلّم بلند آواز سان چئو صلّي الله عليه وسلّم فاولئک مع الذين انعم الله عليهم اهو تابعداري ڪرڻ وارو انهن سان گڏ هوندو جن جي مٿان الله پاڪ جل جلاله امن والو انعام فرمايو آ. شرط رڳو اهو آ ته تابعدار ٿئي، تابعداري ڪري، فرمانبردار ٿئي، فرمانبرداري ڪري. الله جي ۽ الله جي پياري رسول ڪريم جي، پوء جڏهن الله ۽ الله جي رسول جو فرمانبردار ٿي پوندو ته پوء انهن سان گڏ هوندو جن تي الله تعاليٰ جو انعام آ. هاڻي اهي انعام وارا به الله تعاليٰ پاڻ بيان فرمايا. الله تعاليٰ فرمائي ٿو، من النبيين والصديقين والشهداء والصالحين اهي انعام واريون جماعتون چار هن، پهران پهران الله جا نبي، ٻئي نمبر ۾ صديق، ٽئين نمبر ۾ شهيد، چوٿين نمبر ۾ الله جا صالح ٻانها ولي. الله تعاليٰ فرمائي ٿو، وحسن اولئڪ رفيقا اهي چارئي جماعتون پاڻ ۾ ڄڻي رفاقت ڪنديون، پاڻ ۾ گڏ هوندا. الله تعاليٰ فرمائي ٿو، ڏاڍا سهڻا ٺهندا، ڏاڍا ڀلا هوندا. جاٿي نبي هجن، اتي صديق هجن، ان جاء تي شهيد هجن، ان جاء تي وري الله جا ولي هجن. اهي چارئي جماعتون جڏهن پاڻ ۾ خدا تعاليٰ جي قرب واري جاء تي گڏ هونديون، الله تعاليٰ فرمائي ٿو، وحسن اولئڪ رفيقا انهن چئني جي رفاقت تمام سهڻي هوندي، اهي چارئي جڏهن هڪڙي جاء تي گڏ هوندا ۽ انهن جا غلام خادم به انهن سان گڏ هوندا ته ڏاڍو سهڻو ٽولو پيو لڳندو. پر اها نعمت نصيب ٿيندي خدا ۽ خدا جي حبيب جي تابعداري سان. الله تعاليٰ جي فرمانبرداري ڪجي ۽ الله جي پياري حبيب ڪريم عليه الصلوة والسلام جي فرمانبرداري ڪجي. الله تعاليٰ جل جلاله امن والو جي فرمانبرداري ڪيئن ڪبي؟ جيڪي به الله پاڪ اسان کي حڪم عطا فرمايا، الله تعالي فرمايو نماز پڙهو ته نماز پڙهڻي آ، الله تعالي فرمايو روزا رکو ته روزا رکڻا آهن، الله تعالي فرمايو ته صاحب ثروت توهان زڪوات ادا ڪيو ته زڪوات ادا ڪرڻي آ. جنهن کي توفيق آ الله تعاليٰ فرمايو حج ڪيو تنهن کي حج ڪرڻو آ. الله تعاليٰ فرمايو ڪوڙ نه ڳالهايو ته ڪوڙ نه ڳالهائڻو آ. الله تعاليٰ منع فرمائي ته زنا نه ڪيو زنا کان بچڻو آ. الله تعاليٰ جل جلاله امن وارو فرمايو گلا نه ڪيو ته گلا خوري کان پاڻ کي بچائڻو آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن وارو فرمايو ته وياج نه کائو ته وياج نه کائڻو آ. بهرحال جيڪي به الله تعاليٰ جا اوامر هن يا نواهي هن، جيڪي به حڪم هن، انهن تي عمل ڪرڻو آ ۽ جن جن ڳالهين کان الله تعاليٰ اسان کي منع فرمائي آ، تنهن کان روڪجي پوڻو آ. پوء جيڪو الله جي امرن تي حڪم تي عمل ڪندو ۽ نواهي کان روڪجي پوندو، اهو ائين سمجهو ته اهو ئي الله جو فرمانبردار آ. ڪنهن جو پٽ بي فرمان ٿي پوندو آ، پيء جي چوڻ ۾ نه هوندو آ ته پيء چوندو آ ته اهو منهنجو ادا بي فرمان آ. اوڙي پاڙي وارا به چوندا ابا فلاڻو پنهنجي پيء جو بي فرمان آ. ڇو؟ پيء جو چوڻ نه ٿو مڃي. ادا! پيء جو چوڻ نه ڪري ته پيء جو بي فرمان ۽ جيڪو الله جو چوڻ نه ڪري اهو وري. چئي ته ٻڌايو نه مان يار ڪونه ٿو چوان. اسان جو وري معاملو ئي الٽو جيڪو الله جو بي فرمان سو عاشق رسول. جيڪو الله جو بي فرمان اهو وري ولين جو عاشق. الٽو نالو ئي ابتو. او منهنجا دوستو عزيزو نه نه اها بلڪل ڳالهه غلط آ. الله جي احڪامات تي عمل نه ڪري ته اهو الله جو بي فرمان آ. جي الله جي رسول صلي الله عليه وسلم جي احڪامات تي عمل نه ڪري ته اهو الله جو الله جي حبيب جو بي فرمان آ. پوء جيڪو بي فرمان هوندو آ اهو ڪنهن به منزل مقصود تي پهچي ڪونه سگهندو آ. خلاف پيمبر ڪسي ره گزيد هرگز به منزل نه خواهد رسيد. جيڪو رسول الله صلي الله عليه وسلم جي پاڪ طريقي جي ابتڙ هلندو اهو منزل مقصود تي ڪونه پهچي سگهندو. منهنجا دوستو الله جو فرمانبردار ۽ الله جي حبيب جو فرمانبردار ئي منزل مقصود تي پهچي سگهندو آهي. دعا ڪيو الله سائين شل توهان اسان کي پنهنجي فرمانبرداري نصيب فرمائي. منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي امت تمام ڀلي امت آ پر اسان جي حبيب ڪريم جي امت ۾ بد عملي ڪاهي پئي آ. ڏک ٿو ٿئي. وڌ کان وڌ اسان ۾ جيڪو مرض پيدا ٿي پيو آ اهو آهي بي نمازي هجڻ جو، جو اسان جا مسلمان نماز کان تمام گهڻا پٺيرا آهن، نماز جي ويجها ئي ڪونه ٿا وڃن پيا، حالانڪ الله پاڪ جل جلاله امن وارو بار بار پنهنجي پاڪ ڪلام ۾ نماز جو تاڪيد فرمايو آ، ايتري ته نماز جي اهميت آ. جو حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، الصّلوة عماد الدّين ياد رکو نماز دين جو ستون آ، نماز دين جو ٿنڀو آ، هي توهان جو شاميانو هن لڪڙي جي مٿان بيٺو آ، هي لڪڙو هن شامياني جي لاء ٿنڀي جو ڪم ٿو ڪري پيو، پر جي هي لڪڙو نڪري ويندو ته شاميانو ڦاهه ڪري پوندو، پٽ تي پئجي ويندو. منهنجي محبوب ڪريم فرمايو ته نماز به دين جو ٿنڀو آ، دين جو ستون آ. جيڪڏهن توهان نماز کي قائم رکيو ته توهان جو دين قائم آ، پر جي توهان نماز کي نعوذ بالله من ذلڪ قضا ۽ ختم ڪري ڇڏيو ته توهان جو دين ناڪام ٿي ويندو. الله شل پناهه ڏي. حضور خود فرمايو آهي، ومن ترڪها فقد هدم الدين جنهن نماز کي ڇڏي ڏنو ان گويا پنهنجي هٿن سان دين کي ڊاهي ڇڏيو. منهنجا مٺڙا دين کي ڊاهڻو ناهي، دين کي قائم رکڻو آهي. رسول الله صلي الله عليه وسلم جنهن شيء جو اسان کي توهان کي تاڪيد فرمايو آهي ان جي تمام وڏي اهميت آهي. منهنجا سهڻا، مان چند ڳالهيون انهي باري ۾ توهان کي کولي واضح ڪري ٻڌايان، مهرباني ڪري ان تي توهان غور ڪجو، توجه فرمائجو، پر هاڻي هڪڙو دفعو گڏجي مون سان پڙهو، صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا. حبيب الله منهنجا مٺڙا ڀاء ڏسو. اسان جي محبوب ڪريم جو ڪهڙو پيارو فرمان آ. پاڻ فرمائن ٿا، في الصلوة قرة العيني. اي مون تي ڪلمي ڀرڻ وارا ٻڌي ڇڏ نماز جي اهميت مون وٽ ايتري آ جو مان محمد ڪريم جي اکين جو ٺار نماز آ. اکين جو ٺار. ماڻهو پٽ کي ڏسندو اکيون ٺري پونديون هن. ڀاء سڄڻ کي ڏسندو اکيون ٺري پونديون هن. پنهنجي پير مرشد کي ڏسندو اکيون ٺري پونديون هن. پر جي توهان اسان کي رسول الله جو ديدار ٿي وڃي ته اکيون ٺري پون جيڪا. ۽ الله جو حبيب ڇا ٿو فرمائي ته مان محمد ڪريم جون نماز ۾ اکيون ٺرن. مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي ڪا به دنيا جي تڪليف، ڪا پريشاني ستائيندي آ، ڪنهن دنيا جي معاملي ۾ پريشان ٿي پوندو آهيان. پاڻ فرمائن ٿا، جيڪڏهن نماز جو وقت هوندو آ ته مان نماز وڃي ادا ڪندو آهيان، پر جي فرضي نماز جو وقت نه هوندو آ ته تازو وضو ڪري نفل پڙهي خدا جي درٻار ۾ سربسجود ٿي دعا گهرندو هان ته مان محمد ڪريم جون سڀ پريشانيون دور ٿي وينديون آهن. حضور ڪريم صلي الله عليه وسلم فرمايون ٿا، منهنجي امت کي الله تعالي تمام گهڻيون نعمتون ڏنيون آهن، پر ان نعمتن مان هڪڙيون ٻه اهم نعمتون آهن. الله جو حبيب فرمائي ٿو، جڏهن قيامت جو قرب ٿيندو، يعني قيامت جڏهن ويجهي ٿيندي، ته منهنجي امت کان ٻيون ته نعمتون وينديون، پر خاص ڪري سڀ کان اول ٻه نعمتون کسجي وينديون. صحابه ڪرام پڇن ٿا، يا رسول الله! اهي ڪهڙيون ٻه نعمتون هونديون جيڪي کسجي وينديون؟ نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمائن ٿا، اهي ٻه نعمتون اهم آهن، پهرين پهرين نعمت آ منهنجي امت جي لاء حياء. ڇا ادا؟ سڀئي چئو حياء. محبوب فرمائن ٿا، منهنجي امت ۾ حياء آ، پر جڏهن قيامت جو قرب ٿيندو، قيامت قريب ٿيندي، انهن نعمتن منجهان پهرين نعمت حياء واري آهسته آهسته ختم ٿيندي ويندي. منهنجا ڀاء عزيز، وڏي کي ننڍي جو حياء نه رهندو، ننڍي کي وڏي جو حياء نه رهندو، ڪنهن عام ماڻهوء کي ڪنهن شريف جو حياء نه رهندو، اولاد کي پنهنجي ماء پيء جو حياء نه رهندو. شاگرد کي پنهنجي استادن جو حياء نه رهندو، پاڙي وارن کي ڪنهن چڱي ماڻهوء جو حياء نه رهندو، يعني حياء آهسته آهسته موڪلائيندو ويندو. منهنجا مٺڙا ڀاء عزيز، هاڻي جيڪڏهن غور ڪجي ٿو ته اهو وقت اچي ويو آ، شل رب ڪريم جي ذات بابرڪات اسان کي ان بڇڙي عادت کان بچائي حياء جي نعمت سان مالا مال فرمائي. هڪڙي حديث پاڪ آ جنهن ۾ نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ ته حياء ۽ ايمان پاڻ ۾ جاڙا هن، جاڙا، جاڙا سمجهو ٿا معنيٰ جيڪي گڏ هجن، جاڙو ڇا کي چئبو آ ڀاء؟ هي ٻار جاڙا معنيٰ ٻئي گڏ ڄاوا ته نبي ڪريم فرمايو الحياء والايمان قرنان نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا ته حياء ۽ ايمان پاڻ ۾ جاڙا هن پاڻ ۾ گڏ هن، پوء جيڪڏهن ڪنهن کي حياء آهي سمجهو ته ايمان به آهي، پر جي حياء ناهي ته ائين سمجهه ته ايمان به ناهي، پر سڀ کان پهريان پهريان پنهنجي لاء توهان جاچا ڪندا ڪيو حياء جي پنهنجي گهر کان. پٽ کي پنهنجي پيء جو حياء آهي، پٽ کي پنهنجي ماء جو حياء آهي، پٽ کي پنهنجي وڏي ڀاء جو حياء آهي، پنهنجي گهرو ماحول کي جاچو، جيڪڏهن گهر ۾ اها نعمت توهان کي آهي ته پوء يقيناً توهان ٻاهر به حياء ڪندؤ، پر جي توهان کي نه ماء جو، نه پيء جو، نه وڏي ڀاء جو، نه اوڙي جو، نه پاڙي جو حياء ڪونهي ته پوء ٻين جو به توهان حياء ڪونه ڪندؤ. منهنجا دوستو عزيزو! الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي لاء عبادت جو حڪم فرمائي ان سان گڏ اولاد کي وصيت فرمائي آ، الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اي منهنجا ٻانهؤ مان رب ڪريم توهان کي حڪم ٿو فرمايان الا تعبدوا الا. الا اياه، مان الله کان سوا ٻئي جي پوڄا نه ڪيو، مان الله کان سوا ٻئي جي عبادت نه ڪيو ۽ مان الله تعاليٰ حڪم ٿو ڪيان پنهنجي عبادت سان گڏ ته وبالوالدين احسانا پنهنجي ابي اما سان چڱائي ڪندا ڪيو. ڏسو ته پيء ۽ ماء جي آداب ۾ ڪيڏي وڏي ڳالهه آ جو خدا پنهنجي عبادت سان گڏ ماء پيء جو ادب ٿو سيکاري. ٻانهو خدا جي عبادت ڪري. الله تعاليٰ فرمائي ٿو ان کان بعد جيڪڏهن توکي ڪو ڀلو ڪم ڪرڻو آ ته ماء ۽ پيء سان احسان ڪر. لا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما خبردار خبردار پنهنجي پيء ۽ ماء سان اف به يعني معمولي دڙڪي واري ڳالهه منهن گهنجائي خراب منهن ڪري نه ڳالهايو. جيڪڏهن توهان پنهنجي پيء ماء سان ڳالهايو ته وقل لهما قولا ڪريما نرم نرم ادب ۽ حياء واري گفتگو ڪندا ڪيو. منهنجي محبوب ڪريم تان قربان وڃان. مون حديث پاڪ پڙهي آ پياري پيغمبر ڪريم جي، جنهن ماڻهوء کي ڪروڙن جي آمدني آ، لکن جي آمدني آ، هزارون ايڪڙ فصل هن جو ڀلو ٿيندو آ، پر جي ماء ۽ پيء هن کان ناراض آهن ته هن جي رزق روزيء ۾ برڪت ڪانه هوندي آ، لکن جي باوجود به هن جو رزق روزي تنگ هوندو آ. قرض نه لهندو، گهر مان بيماري نه ويندي، پريشاني نه ٿيندي، لک ايندا ته ڪروڙ پيا ويندا، ائين هن جي دولت ضايع پئي ٿيندي ويندي. ڇا جي ڪري؟ حضور اڪرم عليه السلام فرمائن ٿا، انهيء جي ڪري جو ان کان ماء ۽ پيء ناراض هوندا. جيڪو پيء ۽ ماء جو بي ادب آ، انهي شخص کي ڪڏهين به رزق روزي ۾ برڪت نه پوندي، هن کي سڪون قلب ڪونه ملندو. جيڪو ابي اما کان دعائون وٺندو، منهنجا ادا ڀلي مسڪيني حال هجي پر هن جا ٻيڙا ئي پار هوندا. الله تعاليٰ هن کي سڪون نصيب فرمائيندو، ٿورڙي مان هن کي خدا گهڻي برڪت ڏيندو. منهنجا مٺڙا، اهي شخص وڏا ڀاڳن ڀريا آهن، جنهن جا والدين زنده آهن ۽ پيء ۽ ماء جون دعائون وٺي کٽي ويا آهن. منهنجا دوستو عزيزو! اوهان اسان کي کپي ته پنهنجي والدين جو حياء ڪيون. رسول اڪرم عليه السلام جي ذات بابرڪات جي مشهور حديث آ، پاڻ جمعي جي ڏهاڙي منبر شريف تي چڙهيا، هڪڙي ڏاڪي تي پير رکي فرمايائون، آمين. وري ٻئي ڏاڪي تي پير رکي فرمايائون، آمين. وري ٽئين ڏاڪي جي مٿان پير مبارڪ رکي، قدم مبارڪ رکي فرمايائون، آمين. خطبو پڙهي، نماز پڙهي فارغ ٿيا، صحابه ڪرام پڇيو، يا رسول الله! اڳ ۾ توهان ائين ڪڏهن به ڪونه ڪيو آ جو منبر شريف تي چڙهندي آمين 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 ڪيو. بابا پاڻي وارا ويهي رهو ويهه پاڻي بند هاڻي پاڻي نه هلائي. الله عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. صحابه ڪرام پڇيو قبلا! اوهان ڏاڪن مبارڪن تي قدم مبارڪ رکندي ٽي دفعا ٽي آمينون چيون آهن ٽنهي ڏاڪن تي ڇو؟ پاڻ فرمايو، جنهن مهل مون پهرين ڏاڪي تي قدم رکيو ته جبرئيل اچي دعا گهري، مان ان جي پويان آمين چئي. وري ٻئي ڏاڪي تي پير رکيم ته وري جبرئيل ٻي دعا گهري، وري اتي ٻيو دفعو آمين چيم. وري ٽئين ڏاڪي تي قدم رکيم ته وري جبرئيل ٽين دعا گهري، مان محمد ڪريم ٽيون دفعو آمين چئي. توهان کان مان پڇان ٿو جبريل جهڙو جوان دعا گهري رسول الله جي هستي آمين چوي دعا قبول ٿيندي يا نه؟ صحابه پڇن ٿا يا رسول الله صلي الله عليه وسلم اهي دعائون ڪهڙيون هيون؟ حبيب الڪريم فرمايو پهرين پهرين دعا اها هئي جنهن مهل جبريل امين اچي منهنجي ڀر ۾ بيٺو مان پير مبارڪ رکيا ڏاڪي شريف تي ته جبريل دعا ۾ چيو يا اله العالمين جنهن شخص کي رمضان جو مهينو به ملي، چڱو ڀلو به هجي، عذر به هن کي ڪو نه هجي، پر ان جي باوجود به. الله پاڪ جا روزا فرض ادا نه ڪري، رحمت کي حاصل نه ڪري، شل اهڙو شخص خدا جي رحمت کان دور هجي. مون چيو آمين. وڏو بدبخت اهو شخص آ جيڪو رمضان ۾ تندرست هوندي روزا نه رکي، بنا عذر جي روزا قضا ڪري ڇڏي. محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم حضرت جبريل امين جي آمين تي دعا تي آمين فرمائي آ. ان مان معلوم ٿيو ته منهنجا دوست رمضان شريف جي به پنهنجي جڳهه تي سخت اهميت آ. جيڪڏهن زندگي ۾ خدا تعاليٰ اهو موقعو توکي اسان کي نصيب ڪري. دعا ڪر شل خدا تعاليٰ توهان اسان کي رمضان ۾ احڪامات ادا ڪرڻ جي توفيق عطا فرمائي. يا رسول الله! ٻئي ڏاڪي تي اوهان وري ٻي ڀلا دعا جيڪا آمين فرمائي جبريل جي دعا تي اهو ڇا هو جبريل ڇا چيو؟ پاڻ فرمائن ٿا جبريل وري ٻئي ڏاڪي تي هيئن چيو ته يا الله! جيڪو منهنجي محبوب نبي صلّي اللّٰه عليه وسلّم جو نالو مبارڪ ٻڌي ۽ آمين دعا نالو مبارڪ ٻڌي ۽ درود نه ٿو پڙهي، شل اهو شخص به الله جي رحمت کان پري هجي. سمجهو ٿا نه ادا؟ معنيٰ محبوبن جو اسم گرامي ٻڌي فوراً چوڻو آ صلّي اللّٰه عليه وسلّم. ڇا چوڻو آ؟ ڏاڍي ڏاڍي عادت بنايو ڇا چوڻو آ؟ صلّي اللّٰه عليه وسلّم. ڪنهن عالم کي، ڪنهن مولويء کي، ڪنهن واعظ کي، ڪنهن خطيب کي چوڻ جي ضرورت نه پوي، پنهنجي عادت بڻائي ڇڏ. مديني واري مير جو اسم گرامي ٻڌي، ان نالي مبارڪ ٻڌڻ کان پوء فوراً تنهنجي زبان مان ٿي وڃي صلّي اللّٰه عليه وسلّم. منهنجي محبوب پاڪ فرمايو، جبريل امين دعا گهري، يا الله! جيڪو منهنجي محبوب جو نالو مبارڪ ٻڌي ٿو ۽ محبوب جي نالي ٻڌڻ کان بعد ۾ درود نه ٿو پڙهي، شل اهو به خدا جي رحمت کان پري هجي. پاڻ فرمايو، مون چيو، آمين. سائين ڀلا ٽين دعا ڪهڙي جبريل گهري؟ الله تعاليٰ جو محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا ته ٽئين ڏاڪي تي مون پير رکيو، جبريل دعا گهري يا الٰه العالمين جنهن جو ابو ۽ اما جيئرا هجن يا ٻنهي مان ڪو هڪڙو جيئرو هجي ۽ اهو شخص پنهنجي ماء ۽ پيء کان. معلوم ٿيو ته ماء ۽ پيء جو بي فرمان خدا جي رحمت کان پري آ، ماء ۽ پيء جو بي فرمان خدا جي رحمت کان دور آ، ماء ۽ پيء جو بي فرمان خدا تبارڪ و تعاليٰ جي رحمت جي ڪڏهين به حقدار ڪونه ٿو ٿي سگهي. ان جي ڪري منهنجا ادا جنهن جا والدين جيئرا آهن يا ٻن مان ڪو به هڪڙو جيئرو آ، اهو ڀاڳن وارو آ، پنهنجي والدين جي خدمت ڪري، پنهنجي والدين کي کان دعائون حاصل ڪري. مهربانيون قبلا مهربانيون مهربانيون. درود شريف درود شريف صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. منهنجا سهڻا حضور ڪريم ڇا فرمايو ته منهنجي امت کان ٻه شيون کسجي وينديون، پهرين پهرين شيء فرمايائون حياء. ابا پهرين شيء ڪهڙي فرمايائون؟ زور سان ڳالهايو حياء. اهو حياء ڪنهن جو آ؟ جنهن کي به منهنجا دوست خدا عقل شعور سمجهه ڏني آ، اهو حياء ڪري ننڍي جو، وڏي جو، ماء جو، پيء جو، استاد جو، دوستن جو، اوڙي جو، پاڙي جو، پاڻ کان وڏي عمر واري جو. منهنجا مٺڙا ڀاء جيڪو حياء ڪندو، ان حياء واري کي ايمان نصيب ٿيندو. محبوبن فرمايو، قيامت جي نشانين منجهان هڪڙي اها نشاني آ، جو منهنجي امت مان حياء ختم ٿي ويندو. رب العالمين ڪري جو اسان اهي ڏينهن نه ڏسون جو دنيا ۾ بي حيائي ٿي وڃي. خدا ڪري شل سڄي خلق کي خدا حياء ۽ حياء جي دولت نصيب فرمائي. اصحابن ڪرامن پڇيو منهنجا محبوب ٻي شيء ڀلا ڪهڙي آ جيڪا توهان جي امت مبارڪ کان نعمت کسبي اها ٻي نعمت ڪهڙي آ قيامت جي قرب ۾ اها ٻي شيء ڪهڙي هوندي؟ پاڻ فرمائن ٿا اها ٻي شيء آهي نماز. ڇا ادا؟ ڳوٺن جا ڳوٺ وڃي ڏسو بانگ ڪانه ٿي اچي. الا ماشاء الله. جيڪڏهن ڪو مؤذن ڪو بانگو آهي، ڪٿي به کڻي، ته نمازي ڪونهي. اهو اڪيلو بانگ ڏي ٿو، اڪيلو نماز پڙهي اڪيلو هليو ٿو وڃي پيو. منهنجا دوست مسجدن ۾ ڊڀ ڄمي ٿا وڃن، نکن جي مٿان مٽي اچي ٿي وڃي. ماڻهو ڏسندو منهنجا ادا، هوٽلن تي ڪچهريون لڳيون پيون آهن، ڊش لڳيون پيون آهن، الائي ڇا نه ڇا ماڻهو ويٺا منهنجا دوست پاڻ ۾ غلط ڪچهريون ڪن جو جاء نه ٿي ملي پئي. خالي آهن ته الله جا گهر آهن. مسجد جي لاء ڪير به منهنجا دوست اهو نه ٿو سوچي ته خدا جو گهر پاڙي ۾ غير آباد لڳو پيو آ ان کي وڃي آباد ڪيان. منهنجا ادا ياد رکو جنهن ڳوٺ جي مسجد آباد آ سو ڳوٺ ئي آباد آ. پر جي مسجد غير آباد آ ته ڳوٺ ئي غير آباد آ. منهنجا مٺڙا نمازي بڻجي وڃو. ايتري ته نماز جي اهميت آ. الله تعاليٰ جل جلاله امن وارو منهنجي محبوب ڪريم عليه السلام ڏي روزا فرض ڪري موڪليا جبريل کي فرمايائين جبريل وڃ روزا منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات کي زمين تي پهچائي آ. منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو! زڪوات فرض ٿي، الله تبارڪ و تعاليٰ جبريل کي فرمايو، جبريل وڃ منهنجي محبوب ڪريم عليه السلام کي زڪوات زمين تي پهچائي آ. حج جو فرض الله پاڪ جڏهن نازل فرمايو ته رب ڪريم فرمايو، جبريل حج جي فرضيت زمين تي کڻي منهنجي محبوب کي پهچائي آ. پر جنهن مهل نماز جو وارو آيو، الله تعاليٰ فرمايو، جبريل اهو فرض توکي کڻي وڃڻو ڪونهي، منهنجي محمد مير کي لامڪان تي وٺي آ ته مان حبيب کي پاڻ ڏيان. اها نعمت اهڙي آ جو تنهنجي هٿان جبريل ڪانه ويندي، منهنجي محبوب کي مان پاڻ عطا فرمائيندس. محبوبن ڪريمن کي خدا لامڪان تي گهرايو ۽ لامڪان تي گهرائي منهنجي محبوب ڪريم عليه السلام کي پنهنجي ديدار سان ته مشرف فرمايو پر نماز جهڙو تحفو الله پاڪ پنهنجي محبوب کي عطا فرمايو ۽ خود منهنجي محبوب فرمايو منهنجي محبوب فرمائن ٿا الصلوة معراج المؤمنين نماز مؤمنن جو معراج آ يعني جيڪڏهن مؤمن منهنجا ڀاء عزيز! نماز پڙهندو آ ته ائين سمجهو ته ان کي خدا تعاليٰ جي ذات بابرڪات معراج واري نعمت نصيب فرمائيندو آ. هاڻي جيڪڏهن محبوب کي لامڪان تي معراج ٿئي ۽ محبوب جي امتيء کي مسجد ۾ زمين ۾ ٿئي ته ڪيڏي وڏي ڀلائي آ. مان هڪڙي حديث پاڪ ۾ پڙهيو، منهنجي محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جو ارشاد عاليشان آ، پاڻ فرمايو ته ٻانهو جڏهن نماز جي لاء هٿ ڌوئندو آ يعني وضو ڪندو آ ته خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله ملائڪن کي فرمائيندو آ ته انهي ٻانهي جي دفتر ۾ جيڪي هٿن جا گناهه لکيل ها اهي ڊاهي ڇڏيو. وري جنهن مهل منهن ڌوئندو آ. رب العالمين ملائڪن کي فرمائيندو آهي، ٻانهي جي زبان جا گناهه، ٻانهي جي نڪ جا، اکين جا، ڪنن جا، اهي جيڪي به دفترن ۾ گناهه لکيل اٿس، اهي وضوء جي صدقي معاف فرمائي ڇڏيو. وري ٻانهون ڌوئندو آهي، الله تعاليٰ فرمائيندو آهي، هن جي ٻانهن وارا هٿن سان هن جيڪي به گناهه جا ڪم ڪيا ها، نماز لاء وضو ٿو ڪري، انهي وضوء جي برڪت جي ڪري گناهه معاف فرمائي ڇڏيو. مٿي جي مک ڪندو آهي. ته جيڪي غلط خيال، غلط تصور ڪندو هو ۽ هنن جو گناهه ليکيو ويو هو، الله تعاليٰ جل جلاله امن والو انهيء جي صدقي ۾ فرشتن کي فرمائيندو آهي ته هن جي غلط خيالن وارا گناهه معاف فرمائي ڇڏيو. پر جنهن وقت ۾ وري پير ڌوئندو آهي، ان پيرن جي ڌوئڻ واري ٽائيم تي الله تبارڪ و تعاليٰ ملائڪن کي فرمائيندو آهي، هن جي گهمڻ ڦرڻ وارا پيرن وارا گناهه معاف فرمائي ڇڏيو. دفتر کي ڌوئي هن جي دفتر کي صاف بڻائي ڇڏيو. هاڻي منهنجي محبوب ڪريم عليه السلام فرمايو ته هن جا وضوء جي صدقي جسمن وارا، هٿن وارا، ٻانهن وارا، اکين ڪنن وارا، منهن زبان وارا، پيرن وارا، خيالن وارا گناهه معاف ٿي ويا وضوء جي صدقي. پر جنهن مهل ۾ مصلي تي بيهندو آ چوندو آ الله اڪبر تنهن مهل فرشتا چوندا آهن يا الله! وضوء جي ڪري گناهه ته بخشجي ويس، هاڻي نماز ٿو پڙهي ڇا ڏيونس؟ مولا هاڻي ڇا ڏيونس؟ تو ته اهڙي مهرباني ڪئي جو وضوء جي صدقي. ڪيئي گناهه معاف ٿي ويس. هاڻي ڀلا ويچارڙو وضو ڪري جو نماز تي بيٺو آ، مولا هاڻي هن کي ڇا ملڻ کپي؟ الله تعاليٰ جل جلاله امن وارو ارشاد فرمائيندو، افتحوا له ابواب الجنان، وضوء جي صدقي هن جا گناهه جسماني معاف ٿي ويا، پر هاڻي جڏهن هن نماز شروع ڪئي آ، مان رب ڪريم توهان کي امر ٿو فرمايان، ان نماز جي عيوض ۾ هن جي لاء جنت جو دروازو کولي ڇڏيو. معنيٰ هن کي جنتي بنايو، هن کي جنت ڏي موڪليو، يعني هن جي لاء جنت جا دروازا کولي ڇڏيو. ادڙا مسلمان، مٺڙا ڀاء، غور جو مقام آ، ڏس ته ڪيڏي وڏي خدا تعاليٰ جي ذات بابرڪات جي مهرباني آ، جو وضوء جي صدقي جسماني گناهه معاف ٿيو وڃن ۽ نماز شروع ڪرڻ واري ٽائيم تي الله تعاليٰ هن کي جنت جو حقدار بڻائي ڇڏي. سچ ٻڌاء فائدو آ يا گناهه آ؟ نفعو آ يا نقصان آ؟ پوء يار اهڙي شيء کان ڇو پٺيرا ٿيا آهيو؟ کڻي ڪنهن کي نماز لاء چئو ته ڪياڙي کني چوندو دعا ڪر مولوي صاحب دعا ڪر. منهنجا ادا دعا توکي ٻي ڪهڙي ڪيم؟ توکي روز نصيحت ڪيون پيا، ٻڌايون پيا، بٿو هڻون پيا، منهنجا اجڙا توکي قرآن حديث جي روشني ۾ سمجهايون پيا، مديني واري سائينء توکي دعا ڪري ڇڏي ته نمازي آن ته جنتي آن. ان کان وڌيڪ ٻي ڪهڙي نعمت توکي کپي، ان کان وڌيڪ ٻي ڪهڙي توکي دعا کپي، منهنجا ڀاء اڄ کان پوء تهيو ڪر، هتي ڀلارن جي درٻار ۾ آيو آن، الله وارن جي درٻار ۾ آيو آن، منهنجي محبوب مديني واري مير جي ٻچڙن جي درٻار ۾ آيو آن، اڄ هتان وعدو ڪري اٿ ته انشاء الله العزيز پنج ئي ٽائيم نماز پڙهندس. مان زوري هٿ ڪونه ٿو کڻايانو، دل سان خوشيء سان چئو آمين، الله نصيب فرمائيندو. ڇو ته ڪڏهن ڪڏهن مولوي صاحب اسان جهڙا چوندا بابا هٿ مٿي کڻو زوري هٿ مٿي کڻو، پوء ماڻهو لڄئون ڪجهه هٿ نٿو کڻي ته پاڙي وارو ڏسندس هن نه کنيو. تنهن جي ڪري هٿ ٻٿ جي مان توهان کي ڪونه ٿو پارت ڪيان، ليڪن اها پارت ضرور ٿو ڪيانو ته دل ۾ عزم ڪيو، پڪو ارادو ڪيو، انشاء الله العزيز خدا کان دعا گهرو ته مولا هميشه هميشه اسان کي توفيق نصيب ڪر، آئنده اسان نماز نه ڇڏينداسين، نماز پڙهه، نماز اهڙي شيء جو پاڻ ئي پاڻ توکي اٿاريندي. مديني واري مير جي حديث ٻڌايانء؟ چئو ته ٻڌايان. الله جي حبيب فرمايو، جيڪو 40 نمازون، گهڻيون؟ ڏاڍي جو گهڻيون؟ 40 نمازون تڪبير اوليٰ سان، تڪبير اوليٰ جو مطلب آ پيش امام سان گڏ الله اڪبر چوڻ، ائين نه جو تڪبير لڳندي آ، اسان جا گهڻا ماڻهو صف ۾ به بيٺا هوندا آهن، پيش امام سان شروع کان تڪبير لڳي ويندي، پيش امام بيٺو هوندو، بيٺا ڏاڙهي کنهندا، هيڏي پيا نهاريندا، هوڏي پيا نهاريندا ۽ وڏي ثواب کان محروم ٿي ويندا. نه منهنجا ادڙا، وڏي ثواب کان محروم نه ٿيو. منهنجي محبوب ڪريم عليه السلام فرمائن ٿا ته تڪبير اوليٰ سان جيڪو شخص 40 نمازون مسلسل ادا ڪندو رهندو، ان شخص کي نماز جي عادت پئجي ويندي، ان کي ڪڏهين ٻي نماز قضا ڪرڻ روح نه ٿيندي. اها نماز ان کي مجبور ڪندي، اها نماز ان کي ڪشش ڪندي، اها نماز ان کي ڇڪيندي ۽ هن کي بلڪل نر مان اٿاريندي ته مون کي ادا ڪر. پوء منهنجا ادا جيڪڏهن 40 نمازون تون پڙهي وٺين، اٺ ڏهاڙا نمازون پڙهي وٺين ۽ پنج وقت ئي نمازي بڻجي وڃين ته مان سوان ٿو ته ان کان وڌيڪ ٻي ڪا نعمت آهي ئي ڪانه ڪا. ان الصلاة تنهي عن الفحشاء والمنڪر الله تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو آ ته نماز انسانن کي بي حيائيء کان ۽ بڇڙن ڪمن کان منع ڪندي آ، يعني جيڪو پنج وقت باجماعت نماز ادا ڪندڙ پڪو نمازي هوندو آ، ان کي بي حيائيء کان نماز روڪيندي آ. منهنجا ادا بي حيائي ڪندي لڄي ٿيندو، ٻري ماڻهو چوندا ته نمازي به آ گناهه به ڪريندو، پوء ان نماز جي صدقي ۾ اهو گناهه کان بچي پوندو آ، ڪيڏي وڏي ڳالهه آ. مان توهان کي انهي جي لاء تاڪيد ٿو ڪيان ڇو ته اسان جي اهل سنت والجماعت ۾ اڳي سني سڀ نمازي ها، سني سڀ منهنجا دوست سنت تي عمل ڪندا ها. سني جيڪي هيا اهي سڀ با عمل با ڪردار ها. پر هاڻي الائي ڪهڙي توهان کي نظر لڳي آ، الائي ڪهڙو منهنجا دوست ڪو واء گهليو آ جو اسان جو سني مسلمان نماز کان پٺيرو ٿيندو پيو وڃي. خدا جي واسطي نمازي ٿي پئو. وري اسان کي توهان کي ڪي ڪي اهڙا به پير ملندا آهن جيڪي چوندا آهن بابا رڳو اسان جي خدمت ڪيو نماز نه پڙهيو آ وڏي ڳالهه ڪانهي اسان جو ويٺا آهون. الحمدلله چئو الحمدلله توهان کي اهڙو پير مليو آ توهان کي اسان کي اهڙا مرشد مليا آهن جيڪي توهان اسان کي 24 ڪلاڪ نماز جي تلقين ڪندا آهن نماز جو تاڪيد ڪندا آهن حقيقت ۾ پير جو ڪم به اهو آ مرشد جو ڪم به اهو آ جو پاڻ به نمازي هجي ته پنهنجي جماعت کي به نمازي بڻائي. منهنجا دوستو! مان ته ملفوظات شريف ۾ پڙهيو آ، حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رضي الله تعالٰي عنه جي مسجد شريف جي دروازي جي آڏو ڪاٺ رکيل هوندو، ڪاٺ. ڪاٺ توهان نه ڏٺو آ، توهان جي وڏڙن ڏٺو هو. هڪڙو ڪاٺ هوندو، ان کي سوراخ ڪري، ٻيو ڪاٺ کي سوراخ ڪري مٿان هڻي ان کي تالو هڻي همراهه جي ٽنگ ڦاسائي ڇڏيندا ها. اهو ايڏو وڏو بنڊ هوندو هو، وڏو ڪاٺ هوندو هو، جو سڄو ڏينهن چري ته چري نه سگهي. اها پير سائين روضي واري انهيء ماڻهو جي سزا مقرر ڪئي، جيڪو جماعت سان نماز نه پڙهندو هو. پر جي ڀلا جماعت سان نه پڙهيائين ۽ مورڳي نه پڙهيائين ته هن جي مٿان ڪاٺ جي به سزا هوندي هئي، پئسن جو به ڏنڊ هوندو هو. منهنجا دوستو عزيزو! ڪامل مرشد پنهنجي مريدن جي تربيت ڪندو آ، انهيء جي ڪري ڪندو آ ته جيئن هنن جي زندگي عملي بهتر ٿي پوي، هنن جي زندگي صالحن واري زندگي ٿي پوي. توهان پيرن کي نذرانا ڏيندا هو، اوهان انهن جي خدمت ڪندا هو. پير وري توهان کي محمدي فيض پهچائيندا آهن. اهي وري توهان کي رسول الله جو طريقو ادا ڪندا آهن. توهان ڪروڙ خرچ ڪيو منهنجا دوستو عزيزو ان جو ملهه نه ٿو ٿي سگهي ته جيڪو توهان کي محمدي درس رسيندا آهن، محمدي طريقو ٻڌائيندا آهن ته توهان نمازي بڻجي پوندؤ. ائين نه چئجو جو نيت صاف نماز معاف. اڄڪلهه جا صوفي سڏائڻ وارا صوفي، مان چوندو آهيان صوفي ناهن اهي سلفي هن. صوفياء ڪرام خدا جو قسم آ هيا ته اي الله جا مشهور معروف ولي حضرت بايزيد بسطامي هو، جنيد بغدادي هو، پيرن جو پير سهڻو عبدالقادر جيلاني هو. جي صوفي هيا ته اهي هيا جن ساري زندگي خدا تبارڪ و تعاليٰ جل جلاله من والو جي عبادت ڪئي. توهان ته نماز پنج وقت جي ٿا ڳالهه ڪيو پر ان اولياء الله کان تهجد قضا نه ٿيو. ان الله جي ولين کان اشراق جا نفل قضا ڪونه ٿيا. ان خدا جي ولين کان اوابين جا نفل قضا ڪونه ٿيا. ان خدا جي ولين کان منهنجا دوست صلات ضحيٰ قضا ڪانه ٿي. ان خدا جي ولين کان روز قرآن جي تلاوت قضا ڪانه ٿي. اسان هنن جا پاڻ کي حبدار سڏائيندا آهيون پر اولياء الله جي طريقي کان پٺيرا آهيون. منهنجا دوستو عزيزو! نيت صاف نماز معاف ڪانه ٿيندي. جنهن جي نيت صاف هوندي اهو ئي نمازي هوندو. ڇا جي ڪري جو الله جي حبيب فرمايو آ ته نماز پڙهڻ سان قلب جي صفائي ٿيندي آ. ڇا ٿيندو آ؟ ڏاڍي جو ڇا ٿيندو آ؟ قلب جي صفائي ٿيندي. حڪم سهڻا ته جيڪي به الله جا ٻانها صالح ٻانها صوفياء ڪرام گذريا آهن سڀئي سچا پڪا نمازي هئا. ڪير به بي نمازي ڏاڍي چئو ڪير به بي نمازي. جنهن شيء کي رسول الله فرمائي منهنجي اکين جو ٺار يعني نماز، ڇا سچ ٻڌاء ته اولياء الله ان کان پٺيرا ٿيندا؟ زور سان ته چئو. منهنجا دوستو عزيزو ڀٽائي صاحب رحمة الله عليه هڪڙي عجيب ڳالهه ڪئي آ. جنهن شيء کي رسول الله فرمائي منهنجي اکين جو ٺار يعني نماز، ڇا سچ ٻڌاء ته اولياء الله ان کان پٺيرا ٿيندا؟ زور سان ته چئو. منهنجا دوستو عزيزو ڀٽائي صاحب رحمة الله عليه هڪڙي عجيب ڳالهه ڪئي آ، فرمائي ٿو هر دم ڪن هر نام ۽ ڌوئن ڏهاڙي ڌوتيا. من نه گڏيائون ميم سان ڪوڙا ڪن ڪلام. هر دم ڪن هر نام پاڻ ڪندا آهون الله هو سڀئي چئو الله هو. الله ڏاڏي الله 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 الله. هندو هندو وري هري رام هري رام هو پنهنجي پنهنجي زبان ۾ ڪن. ڀٽائي صاحب انهن کي ٿو چوي هر دم ڪن هر نام. وري هري نام ڪيو. ڌوئن ڏهاڙي ڌوتيا. هندو چوندا آهن اسان شنان ڪندا آهون پاڪ ٿي ويندا آهون پوتر ٿي ويندا آهون صاف ٿي ويندا آهون. شاهه صاحب فرمائي ٿو ته ڪوڙا آهيو هر دم ڪن هر نام. ڌوئن ڏهاڙي ڌوتيا. من نه گڏيائون ميم سان. ڪهڙو ميم چئو مديني وارو محمد. ڏاڍي چئو صلي الله عليه وسلم. زور سان چئو صلي الله عليه وسلم. من نه گڏيائون ميم سان. ڪوڙا ڪن ڪلام. هاڻي بنا محمد ڄام. ڪم نه ايندو ڪو ٻيو. سچ ٻڌاء ته سهڻي نبي جي دڳ کان سان ٻيو ڪو رستو آهي؟ منهنجي محبوب جي غلامي کان سان ٻيو ڪو رستو ئي ڪونهي ڪو. منهنجا دوستو عزيزو نمازي بڻجي پئو. اولياء الله به سڀ نمازي ها. سهڻو لطيف به نمازي هو چئو سبحان الله. نمازي هو بي نمازي هو؟ شاهه صاحب رحمت الله عليه فرمائيندا جي ڀائين جوڳي ٿيان ته ڪر ڪلمي جي ڪار پورو رهجان پنجن سان آيا 30 نٽار پوءِ تڏهن ڌاڳا ڌار جڏهن راهه سڃاڻي رب جي. پورو رهجان پنجن سان پنجن مان مراد آهي پنج وقت نماز ۽ آيا 30 نٽار معنيٰ 30 روزا رمضان جا اهي به نٽار. شاهه صاحب رحمت الله عليه ايڏو ته عبادت گذار آهي جو جنهن جاءِ تي ويندو آهي سجدو ڪندو آهي مٿان واري وري ويندي آهي. منهنجا دوست ڏکڻ جي هوا لڳندي آهي دڙي جي واري جسم کي لٽي ڇڏيندي آهي. پر ڀٽائي صاحب جي سجدي ۾ به جاري هوندو آهي سبحان ربي الاعليٰ چئو چئو سبحان ربي الاعليٰ ڏاڍي ڏاڍي سبحان ربي الاعليٰ. جيڪو الله پاڪ جو سچو فرمانبردار سڏائي سو انهن ڳالهين تي عمل ڪندو اهو ئي اطاعت ڪرڻ وارو آهي. اڳتي الله تعاليٰ فرمايو من يطع الله والرسول جيڪو منهنجي پياري رسول جي تابعداري ڪري. قرآن پاڪ ۾ ٻئي هنڌ الله تعاليٰ فرمايو لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة لمن ڪان يرجو الله واليوم الآخر وذڪر الله ڪثيرا. رب العالمين فرمائي ٿو بيشڪ توهان جي لاءِ نبي ڪريم جي زندگي مبارڪ ۾ سهڻو طريقو آهي. اوهان محبوب پاڪ جي زندگيءَ کي پنهنجي لاءِ هڪڙو مشعل راهه بڻايو آئينو بڻايو. منهنجو حبيب جيئن ڪري ائين ڪيو محبوب جي سنتن تي عمل ڪيو الله توهان تي راضي ٿي پوندو. ۽ لفظ ڪهڙو آهي؟ من من يطع الله ڪير به تابعدار هجي شرط آهي فرمانبرداري ڪري بلوچ هجي سماٽ هجي سنڌي هجي سيد هجي غير سيد هجي محبوب جو غلام هجي تابعداري ڪري پوءِ تابعداري ڪندو نتيجي ۾ هن کي خدا تعاليٰ ني چيو لڌائون لطيف چوي ڏاتر وٽان ڏات ڪانه پڇن ٿا ذات آياسين اڳيان. من يطع الله والرسول جيڪو به تابعداري ڪري الله جي ۽ الله جي رسول جي فاولئڪ مع الذين انعم الله عليهم اهو انهن سان گڏ هوندو جنهن تي الله جو انعام آهي. اهي ڪير آهن انعام وارا؟ مولوي ٿو چوي مون تي انعام آهي، موالي ٿو چوي مون تي انعام آهي، ملنگ ٿو چوي مان انعام وارو آهيان، منهنجا دوستو وڏيرو ٿو چوي مان الله جي ذات جي طرف کان انعام وارو آهيان. هائو هائو سڀني تي خدا جا انعام آهن، پر منهنجا ادا وڏيرپ اڄ آهي سڀاڻي ڪانه هوندي، زمينداري اڄ آهي سڀاڻي ڪانه هوندي. الله تعاليٰ هن اوڙي نعمت جو بيان فرمايو آهي جيڪا هتي به ڪم ڏئي ته هتي به ڪم ڏئي. اها نعمت ڪهڙي آهي؟ اهي نعمت وارا چار آهن. پهرين پهرين جماعت آهي انبياء عليهم السلام جي، ٻي جماعت آهي صديقن جي، ٽين جماعت آهي شهيدن جي، چوٿين جماعت آهي ولين جي. نبين جو سردار توهان اسان جو اڙين جو آڌار مصطفيٰ مختار. هائو يا نه؟ پاڻ کي خوشي آهي جو اسان کي الله محبوب اهڙو ڏنو جنهن محبوب ڪريم صلي الله عليه وسلم جي امتي هجڻ جي لاءِ نبي سڪندا ويا. چون بشانش نگاهه موسيٰ ڪرد شدن از امتش تمنا ڪرد. موسيٰ ڪليم الله آ روبرو خدا سان ڳالهائيندو آ، وچ تي ڪو وحي جو ذريعو ڪونه هوندو آ، فرشتي ۽ ملائڪ جو واسطو ڪونه هوندو آ. الله پاڪ جو ڪلام بيمثال ٿيندو آ، موسيٰ پنهنجي ڪنن سان پاڻ ٻڌندو آ. وري مون سان ڳالهائيندو آ، رب ڪريم ان کي وردي ڏيندو آ، جواب ڏيندو آ. پر ان جي باوجود به موسيٰ عليه السلام دعا ٿو گهري. ڪهڙي دعا گهريائين؟ مولا مون کي ڪليم ڪيو تنهنجي مهرباني. مون سان ڪلام ڪرين ٿو تنهنجي مهرباني. يا اله العالمين! منهنجي هڪڙي دعا قبول ڪر جيڪڏهن مون کي به رسول الله جو کڻي امتي بنائين ته. ڇا هو؟ حضرت موسيٰ عليه السلام جي زماني ۾ هڪڙو شخص هو، فاسق ۽ فاجر هو، تمام فاسق هو ۽ ان جي زماني محبوب ڪريم موسيٰ جي زماني ۾ وري الله جو قانون اهو هو ته جيڪو بي نمازي، بي دين، فاسق، فاجر مري، موسيٰ ان جو جنازو نه پڙهجان. اهڙو هڪڙو ماڻهو مري ويو. الله جي نبي موسيٰ عليه السلام حڪم ڪيو ٽنگ ۾ رسو وجهي گيهه ڍير تي ڇڏي اچوس. همراهه کي ڍير تي ڦٽو ڪري آيا. ٿورڙي دير گذري الله وٽان جبريل پيغام کڻي آيو. الله تعاليٰ فرمايو پيارا موسيٰ منهنجا ڪليم اهو منهنجو ٿي يار. انهي جو وڃي جنازو کڻاء. غسل جو انتظام به نبي تون پاڻ ڪراء. غسل به تون ڪراء. ان کان پوء جنازي جو انتظام به تون فرماء. پر پاڻ گلي گلي ۾ اعلان ڪر ته جيڪو به هن جي جنازي ۾ ايندو اهو جنتي آهي. موسيٰ عليه السلام الله جو حڪم ٻڌي جلدي ويو، اهڙي شخص کي کڻائي آيو، منهنجا سهڻا شڪر ڪر جو پاڻ بچا پيا آهون. اڳين جي لاء اهو قانون هو ته بي نمازي آ جنازو نه پڙهوس ۽ اسان جي لاء رڳو ثابت ٿي وڃي من قال لا اله الا الله محمد رسول الله جنهن به لا اله الا الله محمد رسول الله چيو آ اهو ڪهڙو به گنهگار آ ته مرڻ کان پوء هن جو جنازو پڙهڻو آ. هن کي ڪلهو به ڏيڻو آ، دفن به ڪرڻو آ. محبوب ائين به فرمايو ته جيڪو جنازي کي ڪلهو ڏئي 40 وکون هلندو مان رب ڪريم هن جا 40 صغيرا گناهه معاف فرمائيندو آهيان ۽ هن جا 40 درجات بلند فرمائيندو آهيان. ائين ڪونه جيئن ته مولوي جو جنازو هجي، مفتي جو جنازو هجي، حاجيء جو جنازو هجي، پير جو جنازو هجي، نه نه ڪنهن به مسلمان جو جنازو آ، ان مسلمان جي جنازي ۾ جيڪو داخل ٿيندو خدا ٻيڙا ئي پار ڪندو. اولياء الله ۽ الله جي پيارن جي جنازي جو ته شان ئي نرالو آ. هڪڙي الله جي عورت ٻانهي صالح ٻانهي گذاري ٿي وڃي. هڪڙو شخص جيڪو سڄي زندگي ڪفن لاهيندو هو ۽ ڪفن وڃي وڪڻندو هو، وڏو بدمعاش هو. اهو به انهيء مائيء نيڪ صالح عورت جي جنازي ۾ شريڪ ٿيو ته ڪيئن ٿا پورن، ڪيئن ٿا دفن ڪن ته ڏسان ته وڃي مائي کي پوري موٽان ته وري جنازو اگهاڙو ڪري نعوذ بالله هن جو ڪفن چورائي وڃان. جنازي ۾ انهي نيت سان اچي شامل ٿيو. جنازو پڙهيائون، مائي کي دفن ڪين، سڄي ڪارروائي پئي ڏٺي. هنيو ميو ٽريو، آڌي رات جو ڪوڏر کڻي قبر کوٽي اچي مائيء جي جنازي کي کوٽي ۽ ڪفن کي هٿ وجهي ڇڪڻ لڳو. بس هن جو ڪفن ۾ هٿ وجهڻ مائي قبر ۾ اٿي ويهي رهي. اٿي ويهي رهي ۽ ويهي چوڻ لڳي ته افسوس آ جو بخشل ٻانهو بخشل ٻانهيء جو ڪفن ٿو لاهي. اها مائي پئي ڳالهائي قبر واري. بخشل ٻانهو بخشل ٻانهيء جو ڪفن ٿو لاهي. هن هٿ کڻي ڪڍيو، چوڻ لڳو، او الله جي صالح ٻانهي، تون ته مرڻ کان پوء به جيئري ويٺي آن، قبر ۾ اٿي مون سان ڳالهائين ٿي. واقعي تون ته بخشل ٻانهي آن، پر مون جهڙو چنڊو وري ڪيئن بخشل ٿيو؟ مون ته ساري زندگي پراوا ڪفن لاٿا. مائي چيو ته الله پاڪ مون سان واعدو ڪيو هو ته جيڪو تنهنجي جنازي ۾ ايندو ان کي به مان معاف فرمائي ڇڏيندس. سو مان ته بخشل ٻانهي آهيان، پر منهنجي جنازي ۾ چنڊا تون به ته آيو هئين نه؟ آيو ته هئين ته مان ڏسان ته ڪيئن ٿا پورن، پر رب ڪريم مهرباني ڪري منهنجي جنازي ۾ داخل ٿيڻ جي ڪري توکي معاف ڪري ڇڏيو آهي. شرمندو ٿيو، پشيمان ٿيو، سچي دل سان توبه تائب ٿيو، وري گناهن جي ويجهو ڪونه ويو. هي ٿي منهنجي محمد مير جي امت جو شان جو نيڪ صالح ٻانهي جي جنازي ۾ وڃ ته خدا معاف فرمائي ڇڏي. ابا ڀلائي آهي يا ناهي؟ ڀٽائي صاحب چوندو آ وکرو ڍيرئون ڍير، پر وڻجارا ويسلا، ڪن وهائي وس ڪيو، وکر وڏي اوير، پر ڪنهي گهمندي سير، وکر وڪامي ويو. منهنجا دوستو عزيزو موسيٰ عليٰ نبينا عليه السلام ان جو جنازو کڻائي آيو، الله جي نبي غسل جو انتظام ڪرايو، ڪفن ڄارايو، جنازي جي نماز جي لاء خدا جو نبي پاڻ لٺ کڻي اعلان ڪندو اچي، اچو، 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 هن جو جنازو پڙهو، مان الله جو نبي شاهد آهيان، جيڪو هن جي جنازي ۾ ايندو سو جنتي آ. اچي خلق ٽٽي، هزارن جي تعداد ۾ جنازو پڙهيائون، خدا جو نبي ان کي ادب احترام سان، سهڻي نموني سان شان مان سان دفن ڪري موٽي آيو، پر موسيٰ عليه السلام کي فڪر آ، مولا تون. تنهنجي سرڪار ڏاڍي آ، اڳ ۾ تنهنجو ئي قانون آ ته بي نمازي هجي، بڇڙو هجي، جنازو نه پڙهانس، ڍير تي اڇلايانس. هي هيو ته اهڙو، وري ٿو چوين ته منهنجو يار آ، پر مون کي مولا ٻڌاء ته توسان ياري ڪهڙي ڳالهه جي ڪري هيس؟ رب العالمين فرمايو، منهنجا پيارا موسيٰ! جهڙو ظاهر ۾ آ تهڙو اندر ۾ آ. افعال اهي ئي هيا جيڪي تنهنجي آڏو هيا. پر ان جي هڪڙي عادت هئي جيڪا مون کي ڏاڍي وڻندي هئي. روزانو توريت شريف جو دور ڪندو هو. کولي کولي پڙهندو هو. پوء هلندي هلندي جنهن جاء تي منهنجي مديني واري محمد مير جو نالو ڏسندو هو ته ان نالي مبارڪ کي چميون به ڏيندو هو. اکين تي به رکندو هو. او پيارا موسيٰ جيڪو منهنجي محبوب جو نالو چمي تنهن کي مان عذاب ڪيئن ڪيان؟ جيڪو منهنجي محبوب جي نالي کي اکين تي رکي مان تنهن کي جهنم ڏي ڪيئن موڪليان؟ مصطفيٰ ڪريم جي نالي جي عزت جي صدقي مان هن کي معاف فرمائي ڇڏيو آ ۽ توکي فرمايو آ ته رڳو معاف ڪونه ڪيو آ بلڪ اهو منهنجو يار آ. موسيٰ عليه السلام جڏهن اها ڳالهه ڏٺي، چيائين، وڃ، امتي منهنجو، حضور ڪريم جي نالي جي تعظيم ڪيائين، خدا هن کي جهنم کان بچائي ڇڏيو. الله جي نبي هٿڙا کنيا، مولا! جڏهن تنهنجي محبوب نبيء جو ايڏو وڏو شان آ ته وارو ڪر منهنجا خالق اڪبر، مان موسيٰ دعا ٿو گهران، مون کي به هن جو امتي بڻاء. رب العالمين فرمايو، منهنجا محبوب نبي توکي نبوت جو مقام ڏنو اٿم، منهنجي محبوب ڪريم جي امت جي لاء اهي ٻيا شخص ايندا جنهن جي ڀاڳن ۾ لکيل آ، اهو اسان ئي تنهنجي پکڙي ۾ لکجي ويو جو اسان نبي پاڪ جا امتي ٿي پياسين. موسيٰ عليه السلام جو ٻيو به هڪڙو واقعو دل تي اچي ويو آ، چوين ته ٻڌايانء. هڪڙو دفعو چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا. حبيب الله چئو اسان جو نبي شان وارو نبي ڏاڍي چئو اسان جو نبي اسان جو نبي اسان جو نبي شان وارو. محبوب ڪريم جي ڏاڏن ۾ هڪڙو ڏاڏو آ جنهن جو نالو آهي حضرت عدنان. ڇا آهيس نالو؟ ڏاڍي چئو حضرت عدنان. عين دال نون الف وري نون. پنهنجي خاندان ۾ مڙئي ڪجهه جلالي هو. سيرت شاميه واري سبل الهديٰ والرشاد واري لکيو آهي، پنهنجي خاندان کان ڪاوڙجي انهي ملڪ ۾ وڃي رهيو جتي موسيٰ عليه السلام رهندو هو ۽ اهو هيو به موسيٰ عليه السلام جي زماني ۾. اتي جو ويو ته هو پنهنجي پٽن سميت، پٽ به ان جا جوان ها، وڏي ان کي فوج هئي. اتي جيڪي موسيٰ عليه السلام جا قوم جا ماڻهو هئا، بني اسرائيل هئا، انهن سان ڪنهن کوهه جي معاملي تي تڪرار ٿي پيو. تڪرار ۾ حضرت عدنان هن کي ماري ڀڄائي کوهه تي قبضو ڪري ڇڏيو. هنن وس ڪيا پر حضرت عدنان کان کوهه جو قبضو ڇڏائي نه سگهيا. تنگ ٿي ڪري وفد وٺي موسيٰ عليه السلام وٽ آيا، اسان تنهنجا امتي آهيون، تنهنجي قوم جا آهيون، هي ٻاهر کان الائي مڪي کان ڪٿان قريشي هلي آيو آ، اچي اسان جي خاندان کي تنگ ڪيو اٿئين، جهيڙا پيو ڪري، اسان جي کوهه تي قبضو ڪري ويو. هاڻي ٻي واهه ئي ڪانهي، تون الله جو نبي آن، دعا گهرندو آن، دعا گهر ته خدا اسان کي هن تي ڪاميابي عطا فرمائي ۽ هن کي شڪست ملي. موسيٰ عليه السلام فرمايو، ٺيڪ آ، سڀاڻي اچجو دعا گهرنداسين. ٻيو ڏهاڙو ٿيو، موسيٰ عليه السلام غسل فرمايو، ڪپڙا مٽايا، تازو وضو ڪيو، چادر وڇائي ٻه رڪعتون نفل پڙهيو. حضرت موسيٰ جي عادت هوندي ڪا خصوصي دعا گهرندا ها ته نفل پڙهي پوء دعا گهرندا ها. حضرت موسيٰ عليه السلام جيئن جو نفل پڙهي هاڻي دعا جي لاء هٿ کنيا، اڃا دعا شروع ڪانه ڪئي آ، رب العالمين وٽان جبرئيل آيو، الله تعاليٰ فرمايو، جبرئيل وڃ وڃي منهنجي پياري موسيٰ کي چئو سهڻا موسيٰ! عدنان جي خلاف دعا نه گهرجان قبول ڪونه ڪندوسانء متان دل ۾ ڳالهه ٿئي. تنهنجي هميشه دعا مان قبول ڪندو آهيان سڀ تنهنجون دعائون قبول پر عدنان جي خلاف دعا نه گهرجان متان ڏک ٿئي قبول نه ڪندوسانء. الله جو پيغام پهچي ويو، حضرت موسيٰ ارادو ترڪ ڪيو، خدا کي عرض ڪيائين، مولا! ڪونه ٿو گهران، پر سبب؟ رب العالمين فرمائي ٿو، سبب اهو آ جو عدنان جي پيشانيء ۾ منهنجي آخري نبي محمد جو نور آ، الله جي حبيب جو ڏاڏو آ، منهنجي محبوب ڪريم عليه السلام جي خاندان منجهون آ، پوء جاٿي منهنجي محبوب محمد ڪريم جو نور هوندو آ، مون کي انهن جي به عزت هوندي آ. او منهنجا دوستو عزيزو! پوء جيڪڏهن توهان اسان کي تابعداري نصيب ٿي وڃي ۽ قيامت جو ڏهاڙو ٿئي، من النبيين والصديقين، رب ڪريم توهان اسان کي نبين ۽ صديقن سان گڏي ڇڏي ته ڪيڏو اسان جو وڏو مقام هوندو. رب ڪري اسان کي تابعداري نصيب ٿئي من قيامت ۾ رسول الله سان گڏ هجون، صديقن سان گڏ هجون، شهيدن سان گڏ هجون، صالحن سان گڏ هجون. الله تعاليٰ جل جلاله امن والو جو وعدو سچو آ. رب العالمين فرمائي ٿو، ٻانها! وعدي تي تون هل، تابعداري تون ڪر، منهنجو فرمانبردار تون بڻجي پئو، منهنجي نبي جو فرمانبردار تون بڻجي پئو، مان وعدو نڀائيندس، قيامت جي ڏهاڙي منهنجي محبوب سان گڏ هوندين، صديقن جي سردار ابوبڪر صديق سان گڏ هوندين، حضرت نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، شهيدن سان گڏ هوندين، ولين سان گڏ هوندين. پاڻ سنت جماعت کي ٻيو ڇا کپي، نبين جي معيت هجي، صديقن جي، شهيدن جي، ولين جي ته ٻيڙا ئي پار ٿي ويندا. مان الله جي دربار ۾ دعا ڪندس رب ڪريم شل توهان اسان جا ٻيڙا پار فرمائي، محبوب جي غلامي نصيب فرمائي. اسان جا خطيب پاڪستان واعظ الاسلام حضرت علامه و مولانا الحاج حاجي محمد ادريس صاحب تشريف وٺي آيا آهن. منهنجا دوستو هاڻي انهن جو خطاب لاجواب ٻڌندؤ پنهنجو ايمان تازو ڪجو. منهنجي لاء به دعا ڪجو سائين حاجي صاحب لاء به دعا ڪجو. الله تبارڪ و تعالي اسان کي سڀني کي محبوب جي دين جي خدمت جي وڌيڪ توفيق نصيب فرمائي. صحت سلامتي به نصيب فرمائي. منهنجا پيارا ڀائرو عزيزو ڀلي جڳهه تي ايندا هو ڀليون ڳالهيون ٻڌندا هو ڀليون ڳالهيون ٻڌي ان تي عمل جي ڪوشش ڪندا ڪيو. الله کان سوال آ رب العالمين منهنجو چيو قبول فرمائي رب العالمين توهان جو ٻڌو قبول فرمائي الله تعالي اسان جي چئي اوهان جي ٻڌي تي اسان ۽ توهان سڀني کي عمل جي توفيق عطا فرمائي هن دربار کي خدا تعالي قيامت تائين آباد فرمائي هميشه کان وٺي ڪري سائين وڏن سائين حاجي حسين شاهه رحمة.